بسم الله الرحمن الرحیم. د تلپاتې څښتن تعالی په سپېڅلي نامه د شرق راډیو تلویزیون درنو قدرمنو لیدونکو او اوریدونکو سلامونه او نیکې هیلې مې ومنئ. په دې هیله چې تاسې ټول روغ جوړ او د ژوند په چارو کې سرلوړي او بریالي اوسئ. خوشحال یم په دې چې یو ځل بیا د ژوند پړاوونه د خپرونې وار را رسېدلی. د ژوند پړاوونه خپرونه تاسې د شرق راډیو تلویزیون څخه ګورئ. د تیر په څېر یو ځل بیا زه ستاسې ورور ستاسې کوربه توریالی ساحل د ژوند پړاوونه په خپرونه کې ستاسې کوربهتوب کوم. قدرمنو لیدونکو د تیر په څېر یو ځل بیا سره رود ولسوالۍ تر سیرمه سیدانو کلي ته راغلي یاستو چې دلته هم زموږ یو بېوزله کورنۍ ژوند کوي چې د ژوند مختلف پړاوونو سره لاس او ګرېوان دي. غواړم چې د دغه کورنۍ هغه ستونزې د نږدې څخه وګورم چې دغه کورنۍ د کومو ستونزو سره مخامخ دي. زموږ ملتیا وکړئ او خپرونه تر پایه پورې وګورئ. په جانماز د خپلې مور کښېنه، په جانماز د خپلې مور کښېنه، زما قرار زما ټکور کښېنه، مې د دواړو سترګو تور کښېنه. په خاموشۍ کې به زړه نه تنګوې، درله به زر راوړمه شور کښېنه، د چین ماچین ښکلي یې ریزمه ریز کړل، تارانه یو نسي تر ګور کښېنه، تارانه یو. شرق نړیوال راډیو تلویزیون درنو قدرمنو لیدونکو او اوریدونکو، تاسې ګورئ چې زه دغه کور ته دننه شوم او زما تر څنګ د دغه کور هغه ټول واړه واړه ګلالي ګلالي ماشومان او تر څنګ یو خورکۍ ناسته ده چې غواړم د دوی سره خبرې وکړم چې دوی باندې دغه د ګرمۍ شپې او ورځې څنګه تېرېږي. همشیره ماندنه باشی. زنده باشی. یادآوری کنین همشیره قسمی که ما میبینیم که گرمی است، شب روز در گرمی است چگونه سپری میشه؟ یار به خدا نه اونو بیتی افتاوی هم نداریم، پکام نداریم، پشا ما را پوس میکنه، دل میگیریم از پشا. اما زمستان دل میگیریم، نه کمپل داریم، نه لیاف داریم، نه توشک. در گرمی از گرمی دل میگیریم، نه پکا داریم، نه بیتری داریم، نه شی نداریم. پشا ما را پوس میکنه، ریزه مره نمیت پوس میکنه، شو تمام شو خانه میکنه، ریزه ما چغس میزنه، گریان میکنه. همشیره یادآوری کنین که شما اصلی باشنده کجا هستید؟ از بختان هستیم. این تو یک خلطه ریزه مست که شوی مدرجه افتاده است، ریزه مست وست نداریم که مدویش کنم مدارویش کنم. نان و خدا نان که او خورده ما بیخیشه نداریم، دادی گوشه ما ننداختیم، ریزه ما گوشنه ده خانه میگرده، دیگر خانه کس نان نمیدش چی نمیدش، گوشنه و تشنستین. این 4 تا ریزی مست کنه شوی مدرجه افتاده فلچ است که یک قدر پیسه نمیباشه که مدوی دارویز کنم، کم وقت تمام شو چوک میزنه، نالش میکنه، گریان میکنه، او چی نمیباشه، کس دقسیش هم نمیباشه، یک دروازه خالی بل ما کس نمیتکانه که یا غریب هستین، کس دروازه رو بل ما پس نمیکنه که باش که از اینمی غریبا را ما پسان شو کنیم. با خدای تو نانه تکانده ما خولدیم، از دستو گوش نگیریزه ما چوک میزه طولوزم نانه ما نبود، تکاری ما نبود، تشه نداشتیم. ریزه مستکه. ما یادآوری کردین همشیره که شوهرم مریض است، در جای افتاده، مدت 2-3 سال می شود. کدام مریضی در پیش از بر برادر یادآوری کنید؟ ریماتیزم داره، چی که میشه زمستان که میشه، شکر زمستان که میشه کمرش درد میکنه، نه ششته میتانه نه خسته میتانه، مایی بسته که فلچ است که از پایا فلچ گشته نمیتانه. این تو در جای قرار افتاده است که یک قلطه اولو زم دختر مناجو بود، ما یک قلطه پیسه نداشتم که من ریزه دوایشم، بی مسابندی داره، بابی دوای خود
خدا نمیتانه که در غریب عاجز است مکنه ما کجا برم میگه ما تو نان بدیم یا ریزت نان بدیم خدا نبدیم یا ریزت میگه برو هرچی کاسته که اونمو جا باشه جا که میرم اون مرا منگیره میشرانه او جا که میجا چشه نمیباشه اون روزم ریزه ما گشنه نمیتو تیل کده بود. همشیره شما یادآوری کردین که شوهرم در جای افتاده، کار نیست، روزگار نیست، این نفقه روزمره را برزیست، 4-5 تا طفلت از کدام منبع پیدا میکنی؟ دخترکیت پسرکیت ضرورت دارن نان آبی چیزا میطلبه، از کدام راه برزی و نفقه را برابر میکنی شما؟ ولی گشنه 2 روز گشنه باشه 3 روز گشنه باشه که از دروازه مرا نمیتکانی تو که باشه یا گشنه اگر گشنه میباشین اگر تشنه میباشین دینه میخانه میباشین به خدا مردم کاله اید کتریزه مکاله اید پیدا نمیکنه یکیش میگه بنگلی میطلبه یکیش چبلغ میطلبه یکیش کالا میطلبه واسه ما نمیکشه که ما بگیریم چبلغ برش بگیریم کالا برش بگیریم بگیرن برش ششته میباشیم اینمی تو گیران میکنم برش واسه ما نمیکشه که ما برش چشه بگیرم ریزه ما گشنه تیر میکنه شو تمام شو گلیان میکنه چقص میزنه دیگه چی کنم برش میرم تپتیا کار میکنم کار مزدوری مردم هم میکنم میام بریزه خود من نفقه میدم دیگه خود تو چیه نیزم کمک کنم نکه ما کس کمک میکنه نه قلعی به خدا صد گپ مرا میزنه قلعی که مسخانه برایم 100 تا گپ مرا میزنه تپتیا کار میکنم ریزه خود برش میارم که خانه کار میکنم بس این روزم ریزه ما گوش نمیباشه به 4 روزم گوش نمیباشه کس دروازه را پس نمیکنه که یا خوب است یا بد است ولی اگه کسم دروازه را بر ما پس کنه یکی هم که ما کمک نمیکنه میاین مشتمیشه میروه میاین مشتمیشه میروه میاین مشته میکنه میروین پس کار خدا یکی هم تاباله نکرده سیدی ریزی ما دین روزم تا گرشته پری روزم که ما پیسه ندارم که نیم ما ببرم با دکتر ما دوای زینی کنم هیچ ناجوره سی تو ناجور کنم تو چق زده میرو دوایش نیست ما کنم ببرمش با دکتر ما دوایش کنم. شیره میخواهیم که بفهمم در سرخود ولسوالی زیادتر کمک های آمد به خاطر شما به شکل شما به وضاحت خانواده های کمک های آمد همراه شما کدام کمک شده است تا فعلا؟ نه نشده سونه در ولسوالی ما چند دفعه تو باران ما رفتم ولسوالی والا به خدا گفت زورکشه میگه نمیدم دیو جاره دیش چیدیش انا چی کمک شد بگیران شدم گیران کردم چقدر زدم یکی هم آواز مرا نشنوید میگه زورکشه میگه ستانم نشته میگه زورکشه دینمی چند دفعه تشکیله خدا دادم کسا مردم نان میده دینمی چی نان میده ریزه مکو گوشنست یکی هم مرا نان نمیده نه دشار دگه مرا یکی هم نمشته نکرد نه دادست نه نمشته کرد نمیدیه نمشته میکنین میرین پس کار خود میرین. شما که بر مالک رفتین که نام مرا نوشته کنین دمی پروسه نان چی میگویه برتان همشیره بگوین؟ ولی میگه نمشته میکنین و دیگه شیر نمیگه که یا خوب است یا بد میدیمت یا نمیدیمت هیچ هم هر کس که اونمو نفر خود داشته باشه اونمو میده خلاص ما غریبه را کس سامیت نمیکنه زیر نظر کس هم بیایم نه ریزی مرا کس ریزی مرا به مرد میزنه اونجا مکتب میرم مثل معلم میگه وکاله مکتب بیار ریزه میزده شه میگه اگه دیگر اولادشه خیلی خوب اولادش ریزه مرد دلش سیاکت مکتب کالش نداشت و مکتب آمد اینی کلان بچیمه این مکتب میرفت کالا نداشت تکه کالا در جانش بود کس نماندش از مکتب آمونه دیگه مکتب نمیروه دی کرنتین خو بیخی تو شدیم که بیخی کس هم نمیکنه کلگی نمیتو بلادم چیست میگه غریب باشی ولی اگه دروازی تا کس هم بتکانه کس هم بیایه ولی اگه در قصی آدم کس هم باشه این تو نمشته میکنین میرین نمشته کردنش من کل نیستم دینمی ولسوالی چند دفعه به بگیران شدم وزر کردم زاری کردم ولی اگه کس هم آواز مرا شنویده باشه یا کس مرا گفته باشه که میدم یا نمیدم اینمی جا مردم مرا میگیره میزنین میتکانه یک قواس من ندارم که با بگه میگه چرا میدونی افزانش هم مالی میگیره میدونه میتکانه مرا اونو دم کنه مرا دنیش دنیش شد هم مالی شد میگه که داره که بزنش هم میکنه ولی اگه کسم
گرفتی به ملک منو گرفتی زدید بگه چی شدی تا چه افتاده بابش غریبت بیادر نداره کی داره ریزه چیز کی داره کسم نه نه کس منو میده نه کس نمیده نه شب نمیده سرده میگیره میزنم بده چرا بدین جدنا مفلای چرا بدین جدنا باید آنه مشکنه که بدین جدنا ما بدین جدنا نبودم ما بزدگه نبودم چی به خدا جا افتاده دیگه خود چیزه نداریم به مرگ منو گیره فروزد قسم نمیاشی میتونه جا افتاده دیگه یک پیش کار میکن پیش کمایی میکن دست شه میکن قسم نمیایه ولی اگه قسم نمیایه بسی روزم گشنه دیر کدم بچه روزم دروازه مالا کسیم تک تک نزده سلطباری شیطانی من میشه که داره خوب داره خوب زیر زب خدا و کنال خوشق خودم یک رونه میتو پشوی تیر کدم نمیتو خودم و پشوی هم سر شوی هم او خوردم ما که او تیر کدم شعر ای را بگوین که فعلا ماه مبارک رمضان است بر افطاری چیزی در دسترخوانتان می باشه برپس شوی چیزی داشته شه نداریم امروز همه شه نداریم یک بغیر خدا دیگه ولاگه شه داشته باشیم ولاگه دیگه ما شه باشه یک روی سوزی جوش داده ما پخته کردیم از پتیاش سوزی جمع میکنم جوش بیدم ما پخته میکنم یک رقم سوزی دیگه رقم ریزه خدا میغلان میگلو خونم سوزی هم نبود ریزه خدا میغلانم دو جوش کردیم دست گس مندم و مریضه خدا غلانده ولا از اونم گس ما پیسیش هم نداریم دکاندارا قرض ما را نمیدیه و قرض میگه تو کی داری که میگه تو رو ببرد کمایی کنه و تو قرض ما را بدی ای تو حالت یکی هم پسان مال نکرد سردباری به مردم که نقل بالا پر میشه منگیرین به مرک منو میزنین ادهی مده چم داده بابی مطابندی داده کاری کمایی کرده نمیدامه نام خودت مجتمع کن چند دفعه مواد توزی شد دینمی مکتب به خدا یک رو موتور مرا زد چند دفعه ما رفتم آمدم ده قسیمه کسم نشد دو بوجیال دو روغنا میداد من هیچ چه ندادید مهربان است همشیره شما بر کسانی که تو را میگه که تو کسی نداری تو برش بگو من خدا دارم غریبا خدا داره انشالله خدا مدد تو را میکنه همشیره عزیز خدا مهربان از دل تاو نکو شرق نړیوال رادیو تلویزیون درنو قدرمنو لیدونکو اوریدونکو خورکه یادونه وکړه چې سره رود ولسوالۍ ته هر ډول مرستې راځي خو متاسفانه چې زما نوم لیکل کېږي خو ماته مرستې نه راکول کېږي حتی دا چې د وچو ډوډیو دغه د ویش پروسه شروع شوی دی د محمد اشرف غني صاحب لخوا چې په دغه پروسه کې هم دغه کورنۍ هغه نوم لیکل شوی نه دی که نوم یې لیکل شوی هم دی خو مرستې ورته ورکړی شوی نه دی موږ او تاسې اکثر یادونه کوو چې ناچاره کورنۍ زه بیا هم غږ کوم چې د کمرې په سترګو تاسې وګورئ چې بل به داسې ناچاره کورنۍ وي واړه ماشومانو ته تاسې وګورئ خورکۍ ته وګورئ تر څنګ هغه کاکا ته تاسې وګورئ چې په ځای پروت دی 2-3 کالو راهیسې د علاج وس او توان نه لري دغه کورنۍ ډېرو ستونزو سره مخامخ دي پیسې نه لري چې خپل هغه خاوند یو ښه ډاکټر له بوځي یو ښه ډاکټر لی وښیي قضاوت پر تاسې پرېږدم تاسې وایي ناچاره کورنۍ زموږ مسؤلیت دا دی چې تاسې ته موږ ناچاره کورنۍ در په ګوته کړو راغلو سره رود ولسوالۍ تر سیرمه سیدانو کلي ته دغه کورنۍ مو تاسې ته در وپېژنده په دې هیله چې تاسې راشئ او د دغه کورنۍ پوښتنه وکړئ او دغه کورنۍ سره مرسته وکړئ درنو لیدونکو د خپرونې په دې برخه کې بیا هم یو کوچنی شان دمه اخلو د دمې څخه وروسته بیا ستاسې په درانه چوپړ کې حاضرېږو موږ سره پاتې شي دوستانو بیا هم ښه راغلاست او کورودانی درته وایم همشیری عزیز میخواهیم دیگر از شما بپرسم که
در همسایه‌تان وقت ناوقت کسی همراه شما کمک میکنه؟ نه بابا اصل دوباره میگیرم میزنم کسی میتکانیم کسی یکی هم پروه کسی نداره ولی اگه کسی هم واسه کسی بکشه از یکی دیگه کدی جبتر هستیم یکی تو نداره که ما را بدیه هر کس بر جان خود ایران هستی نمی کل قلعی بر جان خود ایران هستی که یکی دیگه کده بتر هستیم او نداره بغیر زنو بیب دکتر کو که ما کمک کده از دیگه یکی هم نکده سکی هم پرسان ما را نکده اونمو بیب دکتر ما پسش رفته ما دیگه ما یکی هم نگفته بس اونمو بگیرانم شده ما شه گفته اونمو که ما کمک کده سلا دیگه هیچ کس هم نکده ولیکن جدنا دروازه مانی تکان نباشه دل دوباره که شیطانی هم میشه میگه برو یا خمالدار هستین یا نداره شما خو میبینی که ما چی شی داریم اگه ما داشته میبینم ولی اگه ما دقیقی شام میبینم اگه ما داشته میبینم من ریزه من سمسم کالا خوب نه نشه پیدا میکرد خودم میرم دپتیا میرم کار میکنم دخانه میرم کار میکنم دپتیا میرم ما سوزیه جمع میکنم جوش میدم ما بریزه خود میدم بیتفا سوزیه دیروزه کس بیتفا سوزیه خورده ما میخوریم مارا کسام پرسان مارا نکرد نه کسی ما کشیده نه پرسان مارا کرد. همشیره میخوایم یادآوری کنین شما یا خانم هستین میرین در پټی کار میکنین اونجا شاید که مردا باشن در قاط مردا شما کار میکنین از دست مجبوری از دست غریبی به خاطر کودکای خود به خاطر خرد اولاده خود کار میکنین وقتی که اوجا میری بر مردم سیل میکنی که مردا میباشه توی شیشته میباشی کار میکنی در دلت کدامی تو ناامیدگی می همشیره؟ من برین ناامیدگی می که اگر شوی مجون می بود چرا تو می بود اگر بچه مجوان می بود بچه داشته می بودم چرا ایال ما می بود ولی اگر کسام سل مگب زد و چی کنم بچه ریزه کسی ایش نمیایه کسی یک گپ میزنه کسی دیگه گپ کسی خیرات خور مرا میگه کسی یک گپ میزنه کسی دیگه گپ خمالدم گپش تیر میکنم گندم درا میکنم هر کار میکنم دپتی تیر میکنم سوزی شو میگیرم جوش میدم ما میارم خانه میارم جوش میدم پخته میکنم. زنده باشین همشیره عزیز. د شرق رادیو تلویزیون درنو قدرمنو لیدونکو او اوریدونکو خورکه یادونه کوي چې زه په خزینه ذات زما پټو ته لو کوم غنم ریبم په پټو کې کار کوم د خپل واړه ګلالي ماشومانو لپاره ترڅو دوی ته یو مړی نفقه یو مړی حلاله نفقه دوی ته برابر کړم. زه اکثر په خپرونو کې یادونه کوم او هغه ټولو هیوادوالو باندې چې دغسې ناچاره کورنۍ تر سیرمه ژوند تیروي په هغه ګاونډیانو باندې غږ کوم که تاسې ورسره مرستې نشئ کولی حقلا پیغور خو ورته مه ورکوئ حقلا دوی ته تاسې خیرات خور خو مه وایئ حقلا دوی ته داسې یو سپورې سپکې خبرې مه کوئ چې د دغسې کورنیو هغه زړونه آزار شي. موږ او تاسې اکثر وایو په دری کې یادونه کوو چې دل به دست بیار که حج اکبر است دل به دست بیار که حج اکبر است از هزاران کعبه یک دل بهتر است. موږ او تاسې که سل ځلې حج بیت الله ته لاړ شو هغه به د الله په نزد کې دومره ځای ونه نیسي که داسې د یو ناچاره کورنۍ د یو غریب یو فقیر کورنۍ موږ او تاسې زړه لاس ته راوړو نو دا به د الله په نزد ډېر ښه وي او الله تعالی او د الله رسول زموږ او تاسې به خوشحاله وي. همشیره میخواهیم یک چیزی دیگه هم یادآوری کنیم و از شما بپرسم وقتی که در خویشاونده شما عروسی میشه یک کدام مشکل پیدا میشه شما میروین اونجا روایی از خود مردمه شما کسانی که دوسته شما از خویشاونده شما است رویشان امره شما چطور میباشد؟ نه اینجا نسه به خدا که ما گرفتیم نه غریبه کسام نمیشنه کلگی سرمارش خند زده است همسر ریزه من دینم قلعی هم به خدا کلگی میزنه ریزه مره ای شله به دو بچیش ای گوده بچیش ما میگه
بعد یک جای که بریم هم قدری از غریب انسان قدر عزتش نمی باشه. اینی ریزم است که به خدا نمی تو مار نمی تو کلگی باشنام نیمانه شه میمانه مار نمی تو میشنانه. غریب کی در نظر کی غریب میایه. کسام در زیر نظر کسام غریب نمیایه. غریب در جنامش بدست که غریب است. یکی هم نه. اینمی موسسا والا میگه ناچار خلق ناجار ولاد اینم یک روزه ما افتادم به خدا که دروازی مال کسم تکانده باشی تو مالداران ما دیدم که دادش ما که برای کامی رفتم مال شراندد ما که برای کامی رفتم مال شراندد اینم یک روزه مال ولاگه که ما کسم کومک کرده باشه کی هم بغیر دنیا بی بداکل که کامی یا 500 یا 100 یا 200 یا 50 پاک مرا میداد منان بر خود میخریدم ما میآمدم باش بگیران میشدم دیگه کسم که من نکرده سید کسم توی چی که برای کلگی سرمانش خان میزنه که غریب است که انشالله بچیش آمد مایی زنش آمد که در نظر کی میاییم ما همشیره وقت اضطراری حالات میایه سر شما مشککیت هم خورده است به همسایه کسی کمک نمیکنه شما یادآوری کردین شما باز دو حالات چی میکنین یک حالات اضطراری است سر شوهر شما درد آمد شما ایره چگونه به اسپیتال میبرید یاره جنر نبودیمش نه پیسه داریم نه برای تو هستیم که بس پگاه داریم بیگاه نداریم پگاه نداریم ولا دی سیر دی فیلو دی دایس یک 2 سال که افتاده است نه ولا گونم از بیگانه رو خوبان از خودش کش نمیکنه دروازیش تک تک نمیزنه خالی پسان خالیشه نمیکنه خالی پسان خالیشه دیگه با اسپیتال مانده و پیسی مردم که برای قاسانه سگاس خود نداشته باشی ولا کسام دقسی یادم باشه نمیبره هیچ کس هم پسانش نکده سینه بیلی خدا و اینی افتاده سینه اگر اونو بیادرش ولا اگر یک گروه پسانش کده باشه یک گروه بیادرش پسانش کده باشه یکی هم دقسی کس نیست که یکی هم ولا اگر پسان آدم کنه یک 2 تانش خنده اب سرت میزنه میگه